ٻيو کيل تون ٻڌاء ته آمنا. ها مان سڀاڻي لٽا وٺڻ وڃان. ها بس مان ايندس انشاء الله سڀاڻي گاڏي ۾ چڙهندس. ها. ها ڇوڪرو رڙيون ٿو ڪري. ها. ها کيلو ها. ڀائو ٿورو آهستي ڳالهاء يا پاستي. اسان هن جي دوست سان مون کي وڏي نه ٿئي. پاسي تي وڃي ڳالهاء نه پوء. هڪ پاسو نه آهي هوڏي وچ ۾ ويٺي ڳالهاء. ها ڪڏهن هاڻي دماغ خراب ٿو ڪري. ڪهڙي ٿي آواز وچ ۾ ڳالهاء. ها رڙيون نه ڪري ٿو ٻڌندو هوندو هتان به. ها هتان به ڳالهائيندي. او ڀائو ٻڌان ٿو جي. ها توکي نه هن کي ها. پئسا نه ٿو ڏي، 20,000 منهنجا رهيل اٿس، ذاتي چڙهي ويو هتي. پاسي تي وڃي ڳالهاء هل مر پاسي تي نه. هاڻي هن کي منهنجو دوست هئا، هي مان ڪنهن سان به ڳالهايان، ڪٿي به ڳالهايان، توهان جي زمين آ، ورتل اٿو. زمين ڪنهن جي به آهي تون. اري هي ڳالهائي ڪير متو کائي ويو آ. ڀونڪ وڃي تي ڀونڪ مان پري پري. پئسا ڪري جي. سڀاڻي ڪري وڃي پئسو ڪري ڏيندومانء. ها. مان گهران اٿي آهيان تنهنجون رڙيون ٻڌي ڇا ٿيو اٿئي ڀلا؟ ٿوڪو ئي نه ڀاڳو. ڪنهن ڪيو ٿو چئي؟ ڇا ٿيو اٿئي؟ آرام سان ڳالهاء. آرام سان ڳالهائي ٿورو ٿڌي دماغ سان. بوتل وٺي اچان ها؟ ڪيلسي وٺي اچان ها؟ ڇا ٿيو اٿئي؟ ڪنهن کي ٿو چئي؟ لايا چوپ. پٽ سان ڳالهاء هل هل. هن سان مٽان سان ڳالهايان. ها. چنبو ڇو ٿو هڻي پو؟ هڻائين ها ٻه ٽي چنبا. اڙي مان وري ٿو سمجهان. هر ڀيري منهنجو مغز ميٽ شارٽ ٿيل آ. ڪرنٽ تائين ڀڃي ڇڏيائين. ڪرنٽ کان ماڻهو ڀڄندو آهيان. مان فون تي ٿو ڳالهايان ٿورو هٽ. ڀڃائين وري عضوا. ٺوڪا. دوست آ يار هن فادر. هي رڙيون ڪٿي نه ڪندو ڪر. يار پئسا رهيل اٿس پئسا يار معاف ڪجو. ڳالهائڻ ته پرتي وڃي ڳالهاء. معاف ڪيو. نيٺ ٿا ڦٽايو اسان جي. ها ها توهان. ها مون ڇا ٿو چئين. ها. وڏا خر دماغ نه هليا آهيون اسان. هي هتي هڪڙو مثال مليو آهي وڏو خر دماغ.